أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. حديث نمبر 1: خيركم من تعلم القرآن وعلمه. تم میں سے بہترین شخص وہ ہیں جو قرآن سیکھے اور سکھائے. مطلب تہم چھ بہترین شخص سے انسان یس قرآن ہیچ تو ہیچنائے. یس یہ قرآن مجید کتاب چھ یہ رب سنز کتاب. یہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس پیٹھ گمس نازل. سہ چھ سون پیغمبر. تمس پتی نہ کہاں تہ پیغمبر. اسی لیے اس پیٹھ قرآن ہیچن ہیچن تو ہیچناؤن. یہ مطلب اس پیٹھ قرآن ہیچن تو ہیچناؤن. اگر نو اس پور پر چھ قرآن ہیچمت کے اس پیٹھ گوینت اصل پر ہیچن پت پیز اس باقین ہیچناؤن. تم چھ آسا عظیم لوک یم اس قرآن ہیچناوا چھ تو یم اس قرآن ہیچناوا چھ. مگر پت گسو اس تو یتھے اس پت اس اس تو قرآن ہیچو پت گسو اس باقین تا یہ قرآن واتناوین. کیاز کہ امیش فضیلت چھ پت اس تے میلا. باقی وسلام.